پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ اک طرف بھارت فاسسٹ وزیر اعظم نریندر مودی مقبوضہ جم تو حوالہ ہندوتو ناپاک ایجنڈ برو پکن باپت ہینگن مس لدت، مگر بی طرف پرعزم کوشر عوام حصول آزادی ہندس مقدس مشنس پہ قائم روز یہ یس تو پس تھوان کہ دہن شی پراو اس ضرور منزل تاز حقس پہ اد اک صدروار رپورٹ مطابق بھارتی حکومت درست ریاست حوالہ نئس انتخابی ڈرامس پانس کن کرنے باپت ہندو اکثریت جمس اندر تقریباً نصف درجن شہ حلقہ یسان بداو تات مقابل چھو مسلم اکثریت وادی صرف اکھ نشست یا حلقہ پرانک مضمون پروگرام تاکہ وادی اس گڑ دو پٹھے سیاسی لحاظ مضبوط حلقہ اس یہ کمزور ظاہر کر تو ساتین جمس اندر آر ایس ایس چی پالیسی پہ بی جے پی نواز ہندن زیادہ سیٹ دن یت تحت زن آزادی پسند کوشر عوام سیاسی طور غیر موثر تو کمزوری ثابت کر مقبوض جم تو اندر اخ مضمون پالیسی تحت بی جے پی کی طرف حد بندی ہنز اک ڈرامائی تو شیطانی مشق تہ ورتاؤ نیوان تاکہ کوشرن ہنز یس گاسی بھارتس خلاف مذہمت یس بغاوت یس مقدس مشن سی دباؤ کوشر عوام ہرگاہ بھارتی حکومت ات مسلم دشمن تو غیر آئینی سازش خلاف پن زوردار مذہمت حریت پسند آسنک ثبوت دی تت ضرورت امہ کت ہند کہ اقوام عالم خاص طور اقوام متحدہ تو انسانی حقوقنی ادارہ تم ان دنیا برو کن بھارتی حکومت تم غیر انسانی منصوبہ ان تحت بی جے پی مقبوض ریاست مسلم تشخص ختم کرنے ست یت ریاست اندر ہندوتو ناپاک منصوبہ ورتاؤن یسان تاکہ ان ولس وقتس اندر یہ مقبوض ریاست تم ناپاک ہندو راشٹر حصہ بناؤن یم خواب وچ بی جے پی والن نندر دزم خیر کوشش عوامس انشاء اللہ کامیاب سپد تاز اخ یہ عوام حقس پہ تو دم مذہمت تو قربانی ست امہ مقصد تقاض تور کران۔